نوں ملکی حالاں دلگوش کنے۔ تربت ءَ یونیورسٹی ءِ کتابجاہ ءَ آفاق ایسوسی ایشن فار اکیڈمک کوالٹی ءِ کیچ ءِ چیردستی ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ وانگجاہانی پرائمری ءُ مڈل سیکشن ءِ جنک ءُ بچکیں نودربرانی نیام ءَ انسائیکلوپیڈیا کوئز ٹیسٹ ءَ چہ سوبمندیں نودربرانی جار جنگ ءُ آہاں سرٹیفکیٹ ءُ کپ دیگ بوتگ۔ آفاق ریسرچ ٹیسٹنگ ٹولی ءِ جار ءِ پدا پرائمری سیکشن ءِ ڈیلٹا ءِ نازش نیاز، آرا پبلک اسکول ءِ نودربر فہد غلام رسول، گرلز سیکنڈری اسکول چاہسر ءِ علیمہ عبدالغفور ءَ ایکسیلنس پوزیشن ءُ مڈل سیکشن ءِ مقابلہ ءَ سید ظہور شاہ ہاشمی اسکول ءِ قاسم نور، ڈیلٹا اسکول اقرا الطاف ءُ بولان ہائی اسکول ءِ بیبگر ممتاز ءَ ہم ایکسیلنس پوزیشن گپتگ۔ اے درگت ءَ آفاق تربت ءِ کوآرڈینیٹر فضل احمد بلوچ ءَ گوشتگ کہ انسائیکلوپیڈیا کوئز مقابلہ ءَ بہر زرتگیں نودربر ہرچ وڑیں مقابلہ ءِ چکاس ءَ ابید نقل ءَ پاس کت کناں۔ ایس پی او جنرل منیجر میڈم سنگین گچکی ءَ گوشتگ کہ اے وڑیں وانگ ءُ زانگ ءِ مراگش ءُ مقابلہ ءَ نودربرانی بود ءُ ٹیلنٹ دیما کاینت ءُ آہاں جہد ءُ کوشست ءُ مقابلہ ءِ سکین رسیت ءُ اے سکین نودربر ءُ راج ءِ عاقبت ءَ رژنا کنت۔